ھۆرمەتلىك ۋەتەنداش، داۋاملاشتۇرىمىز لېكسىيەلىرىمىزنى. ئەمدىلىكتە سۆزلەيدىغان لېكسىيىمىز يۇقىرىقى لېكسىيەلەرنىڭ مەزمۇنىغا پەرقلىق ھالدا. مەزمۇنىغا پەرقلىق ھالدا لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداشلار. بۇنىڭغا دىققەت قىلىڭلار. بۈگۈن چىسلاغ 2020-يىل 12-ئاينىڭ 10-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. يۇتۇب، سىز بىز كۆرۈۋاتقان، سىز بىز ئىشلىتىۋاتقان، ھازىر مەن سۆزلەپ يوللايدىغان يۇتۇب. چوڭ سايلامدا ساختىپەزلىك قىلدى دەپ كۆرۈلدى، ساختىپەزلىك كۆرۈلدى دەپ ئەيىبلىگەن فىلىملارنى چىقىرىپ تاشلايدۇ. يۇتۇبقا قويۇپ بېرىلگەن ئاشۇ فىلىملارنى چىقىرىپ تاشلايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 9-كۈنى دۇنيا گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر بۇنداق باشلاندى. ئامېرىكىدا ھەر قايسى شتاتلاردا پىرېزىدېنت سايلىمىدىكى تالاش-تارتىشلارنى ھەل قىلىپ، بىخەتەر پورت مەنزىلىگە يېتىپ كېلىش، يەنى 8-ئاينىڭ كۈنىگە يېتىپ كېلىش تاماملاندى. دۇنيا تاماملاندى. دۇنيا بويىچە ئەڭ زور تور فىلىمىدىن بەھر ئېلىش سەھنىسى يۇتۇب مۇنداق ئېلان قىلدى: يېتەرلىك شتاتلار كىمنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلانغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن، خاتا ھالدا ئاتاش بىلەن چوڭ سايلامنىڭ نەتىجىسى توغرىسىدا ھەممە يەردە سايلام سەتچىلىكى يۈز بەردى دەپ ئىشلەنگەن تور فىلىملارنى يۇتۇبتىن چىقىرىۋېتىش ھەرىكىتى باشلاندى. كىچىك ماۋزۇ، يېڭى تەرتىپ بىردەك قوللىنىلىدۇ. يۇتۇب بىلوگىدا خەۋەر بېرىپ مۇنداق كۆرسەتتى. چىقىرىۋېتىش ئۆلچىمى 9-كۈنى ۋە ئۇنىڭدىن كېيىنكى كۈنلەردە تارقىتىلغان مەزمۇنلاردۇر. پىرېزىدېنت نامزاتى ناھايىتى كەڭ كۆلەمدە يۇمتال كاشىلىسى ۋە بېلەت ساناش خاتالىقى سادىر قىلىپ، پىرېزىدېنت بولۇپ سايلاندى دېيىلگەن تور فىلىملىرى يۇتۇبتا بەھرىلىنىش سەھنىسىدىن چىقىرىپ ئېتىلىدۇ. ئوخشاشلا ئوچۇقراق ئېيتساق، ئەگەر سايلام جەريانىدىكى ساختىپەزلىك توغرىسىدا خەۋەر، ئاخبارات ۋە ئوبزورلار بولىدىغان بولسا، يېتەرلىك تەلىم-تەربىيە ھۆججەتلىك فىلىملەر، ئىلىم ۋە سەنئەتلىك ئارقا كۆرۈنۈشى بولىدىغان بولسا، داۋاملىق يۇتۇب بەھرىلىنىش سەھنىسىگە قويۇلسا بولىدۇ. مانا مېنىڭ ئوبزورلىرىم يۇتۇب ئەپەندى، مەن ناھايىتى چىرايلىق سۆزلەۋاتىمەن، قالتىس دىققەت قىلىپ. چۈنكى ئامېرىكىغا كېلىپلا بۇرنۇمغا مۇش يېگەن ئادەمچۇ مەن. بەك دىققەت قىلىۋاتىمەن يۇتۇب ئەپەندى. ھەم سىزمۇ دىققەت قىلىۋاتىسىز ھەقىچان بۇنىڭغا. شۇڭا نېمە، ئىلمىي ياكى سەنئەتلىك ئىشلەنگەن فىلىملەر ۋە سۆزلەنگەن ئوبزورلار بولسا، ئۇ يۇتۇبقا قويۇلسا بولىدۇ، دەيدۇ يۇتۇبنىڭ بېكىتى ياكى بېكەت يۇتۇب كومپانىيىسى. ئادۋوكاتلار گۇرۇپپىسى ھازىرغىچە بىر پاكىت ئېلىپ چىقالمىغانلىقتىن، مۇشۇ جۈملىنى قانداق ئىشلەتتى بىلەلمىدىم جۇمۇ، ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپ ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ نوپۇزلۇق ئەزالىرى قۇرۇقتىن قۇرۇق گەپ تارقىتىپ، سايلامنى كونترول قىلدى دېيىشىۋاتىدۇ. بۇنىڭدىن يۇتۇب بۇنىڭدىن بۇرۇن بۇنداق تور فىلىملىرىگە ئىزاھات بەرگەن ۋە توغرا ماتېرىياللار ئېلان قىلىنغان تور بەتلىرىنى شۇ فىلىملەرنىڭ ئاستىغا ئۇلاپ قويغان ئىدى. دېموكراتلار پارتىيىسى تەنقىد قىلىنىپ، يالغان خەۋەرلەر ۋە سۇيىقەستلىك تور فىلىملارنى بىر تەرەپ قىلىۋېتىشكە كۈچ چىقارمىدى دېيىشكەندە، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بولسا پەن-تېخنىكا پېشۋالىرىغا ھۇجۇم قىلىپ، كونسېرۋاتىپلارغا بىر تەرەپلىمە قارىدى، دەپ تەنقىدلىگەن. يۇتۇب باياناتىدا مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ بۇ ھەرىكىتىمىز بېكىتىمىزنىڭ ئۆتكەندە پىرېزىدېنت سايلىمىدا قىلغانلىرىمىزغا مۇۋاپىق كېلىدۇ. مەتبۇئاتلار بولسا مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ سىياسىيونلىرى بۇنىڭ ئۈچۈن غەزەپلىنىشى مۇمكىن. دونالد ترامپنىڭ ئەگەشكۈچىلىرى باشقا بىر تور فىلىم سەھنىسى رامبولغا كۆچۈشنى مۇراجىئەت قىلدى. ھازىر كىشىلەر فېيسبۇك، تىۋىتتېر قاتارلىق ئىنتېرنېت كومپانىيەلىرىمۇ يۇتۇبقا ئەگىشىپ، مۇشۇنداق بايانات ئېلان قىلامدۇ دەپ دىققەت قىلىۋاتىدۇ. بۇنىڭ مەزمۇنى ھازىر يۇتۇپ، بۇرۇن سايلامدا ساختىپەزلىك كۆرۈلدى، سايلامدا تەرتىپ بۇزۇلدى، سايلامدا نېمىنى ئىشلەتتى، يۇمتالنى قانداق ئىشلەتتى دەپ ئىشلەنگەن مۇشۇ تور فىلىملەرنىڭ ھەممىسىنى ھازىر يۇتۇب كومپانىيىسى ئۆزىنىڭ سەھنىسىدىن، بەھرىلىنىش سەھنىسىدىن چىقىرىۋېتىشنى ئېلان قىلدى. ئۇنىڭ ئۆلچىمى 9-چىسلادىن باشلاپ. مەسىلەن، 9-چىسلادىن باشلاپ بۇنى چىقىرىۋېتىدۇ. بۇنىڭدىن كېيىن شۇنداق مەزمۇنلار يېتىپ كەلسىمۇ، چىقىرىۋېتىپ ئىشلىتىلمەيدۇ دەپ ئېلان قىلدى. لېكىن بىز باشتا سىلەرگە ئىككى پارچە لېكسىيە سۆزلىدۇق. ئەمدى يۇتۇبنىڭ بۇ ئېلانى، بۇ ئوتتۇرىدا بار پىكىرلەردىكى قارىمۇ قارشىلىق. زىددىيەتلىك قارىمۇ قارشىلىق ئەمەس، پىكىرلەردىكى ئوخشىماسلىق، ھۆرمەتلىك ۋەتەنداش.